what you never had before. Assalamu alaikum. Rahim Shah da Karachina, Yusuf da Londonna, Jawad aw Shah Jahan da Germanna. Zakara ghali uchi, da mama da zui wada. Mama de. هر سڑی ساتی بیدار وی هر وقت وری وسر ولاڑ وی لک خاستہ د چنار لختے کز دی ورسر اوکڑو ن بیا بترنیا تختے اللہ دی ور تا خیر اوکڑی دا زل نمبر د چا دے ماما دے او کنا ماما سٹائل انداز کی پم مزم زراوان وی سلور وانا چی اوزے شی بیا گورا شہزاد گان وی بیا داسی معلومی گی چی ہم دوی زمن پیران وی کو خیال کوا پٹولو کی انداز دا جدا دے ماما هم دے دا کار سڑے دے پا عمر کی بزیاد بھی خوب پزڑا باندی ظلمے دے چگوتی ورطا نکڑی بیا لمبا اخلی لتکے دے زمن دا ٹول یار دے ہاو دا ہر سڑی اشنا دے ماما دے ماما زندہ باد خوریانو زندہ باد